الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله
وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم اللہ الرحمن الرحیم. معزز سامعین محتشم، برائے ایصال ثواب چودھری مزمل حسین مرحوم اور چودھری سندل حسین اور چودھری جہانگیر حسین کی والدہ ماجدہ اور محمد انصر کی دادی جان مرحومہ مغفورہ کے ایصال ثواب کے لیے 43 مرتبہ قرآن پاک کی تلاوت کی گئی اور متفرق 35 سپارے، کلمہ شریف 3,57,000 مرتبہ، درود شریف 1,51,000 مرتبہ، تسبیح فاطمہ 1.25 مرتبہ، استغفر اللہ کا ورد 50,000 مرتبہ کیا گیا، یا سلام کا ورد 50,000 مرتبہ، سورہ مزمل شریف 201 مرتبہ تلاوت کی گئی، سورہ یاسین شریف 287 مرتبہ تلاوت کی گئی، کل شریف 10,000 مرتبہ تلاوت کیے گئے، اسماء الحسنہ جو ہے 1,000 مرتبہ، درود اول 200 مرتبہ، درود شفا 200 مرتبہ، بسم اللہ شریف 100 مرتبہ، آیت الکرسی 31 مرتبہ، شش نفل 10 مرتبہ، درود اعلیٰ 100 مرتبہ، سورہ رحمان 75 مرتبہ، کلمہ تنزیل 100 مرتبہ، درود خاص 100 مرتبہ، درود سعادت 13 مرتبہ، استغفر اللہ کا مزید ذکر کیا گیا 1.25 مرتبہ، استغفار مکمل جو ہے وہ 100 مرتبہ، اس کے علاوہ سورہ کوثر لاتعداد مرتبہ، کلمہ توحید جو ہے 50 مرتبہ، درود کلمہ جو ہے 31 مرتبہ، درود رحمت 31 مرتبہ، سورہ واقعہ شریف 1 مرتبہ، سورہ جمعہ لاتعداد مرتبہ، سورہ ملک لاتعداد مرتبہ، سورہ مزمل شریف لاتعداد مرتبہ، اللہم اجرنی من النار 500 مرتبہ، سورہ محمد لاتعداد مرتبہ، سورہ کاف لاتعداد مرتبہ، سورہ یاسین لاتعداد مرتبہ، سورہ فاتحہ شریف لاتعداد مرتبہ، سورہ تاریخ لاتعداد مرتبہ، سورہ اخلاص لاتعداد مرتبہ، اور سورہ کوثر لاتعداد مرتبہ پڑھی گئی۔ داتا گنج بخش علی حجویری علیہ رحمہ، ان کے طفیل بھی مائی صاحبہ کی کامل اکمل اللہ رب العزت بخشش عطا فرمائے، جن کے بارے میں گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقصہ راہ پیر کامل کاملہ راہ نما، یہ حضور خواجہ معین الدین چشتی اجمیری نے ان کی بارگاہ میں یہ شعر کہا تھا۔ اب آئیے ایک مرتبہ درود شریف، اس کے ساتھ سورہ فاتحہ شریف 3 دفعہ، سورہ اخلاص شریف جو ہے پڑھ کے مائی صاحبہ کے لیے دعائے مغفرت کریں۔ سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السكر وقنا عذاب الميزان. وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. وأنت ولي في الدنيا والآخرة توفني مسلما والحقني بالصالحين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. یا میرے مولا جو میں نے کلمات طیبات پڑھیں صراط المستقیم والصراط المستقیم حضور اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ دربار ہدیتاً مکففاً بستقبال اپنے برکات آمین. اس کے بعد جملہ انبیاء کرام حضور والدین کریمین طیبین طاہرین اہل بیت کرام صحابہ کرام ازواج طاہرات صحابیات تابعین تابعین علم کی تحلیل کل قربان کی یا قابل یا سبوت اپنی برکات یا اللہ سجنا خصوصاً خصوص چودھری محمد حسین صاحب چودھری سید صاحب چودھری جہانگیر حسین صاحب کی والدہ محترمہ چودھری انصار جاوی محترمہ نبوت پیش کرنے اپنی برکات آمین. یا اللہ اس کلام سن کے نہ ہونے میں صغیرہ کبیرہ گناہ معاف فرما قبر دی منزلہ آسان فرما حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرما یا اللہ یا اللہ لکھا نبی دیگر اطلاعات مستقبل بہت تمام روز پیش کرنے اپنی برکات چودھری محمد حسین صاحب روز پیش کرنے اپنی برکات فرما. یا اللہ حضرین مجلس کی طرح کی صورت فوت تمام روز پیش کرنے اپنی برکات آمین. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. صلى الله تعالى على حبيبه محمد وعلى اله وصحبه وذريته اجمعين. ارحمنا يا مولانا برحمتك يا ارحم الراحمين. ماشاء اللہ جزاک اللہ خیر.